سلام, bonjour tout le monde, j'espère que vous allez bien, إن شاء الله راكم كل بخير وعلى خير et en bonne santé bien sûr. اليوم نديرو كيف كيف وصفة تاع cigares, des cigares, c'est une recette très très simple, تسهل et rapidement تتعلمت. Au cas où تسعي كا des invités pour السهرة نا كاين vite fait انتدعلمت les feuilles de brick, شوية الكاوكاو نغ اللوز الجوز اين تسعيم. Donc بسم الله on commence. Donc حوايج ربعة les mesures ن اللوز نغ كاوكاو الجوز جنجلان tout ce que vous avez. 4 كيلات لوز، انا ندير باللوز، donc ندير 4 كيلات، 4 كيلات، la deuxième، une mesure de sucre، كيلا سكر. Après تقدروا ديروا كثر وتقدروا ديروا moins، بصح بالكيله هذه تجي juste juste. ندير شوية قرفه، القرفه بعد وني تحبينا القرفه وتخدم مالها زعما ما تعلم شوية القرنفل moulu. Donc je mélange نخلطو، هي كاينه نخلط هكذا. مغرفه صغيرة زبدة ذايبه تاع نجي القهوة ندهن سفسير. Je mélange. Je rajoute l'eau de fleur d'oranger، نزيد المزهر، المزهر على الناس سميت قل شغل la pâte. Je mélange، نخلط très très bien حتى تتعسل هاد la préparation بالسكر هذاك يتعسل. Donc تولي عندنا هكذا عجينه هكذا نقدروا نديروا بها حربوش، donc راهي مليحة. نديرهم هكذا، ندير des boudins كيف كيف كاع كيف كيف، ندير هكذايا. Voilà دوكا حكمت les feuilles de ديول، les feuilles de brick ديول normal، je les ai coupées en deux، قصيتهم هكذا على زوج. دوكا ندير les bricks تاعي، pas les bricks، ندير les cigares تاعي خلاص. Voilà هاي ليك la méthode كيما نديرو البوراك، هكذا نخدم البوراك دور متكا essayez تعلمت دقاق. Voilà زعما bien des fois نتعلم ليا en attendant. Voilà تشوفوا كيفاش، franchement c'est très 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 facile. Voilà نكملوا le reste وتقلا غتزعما مشي راه نتسوق. دوكا نطيبهم تورا نتسوق، je vais les frire. Sur feu doux bien sûr. Voilà كيفاش دوكا نديرهم direct dans du miel، نحطهم direct في عسيله داخل التمنت. Après Après ولا حبيتوهم couleur foncée, couleur claire, كل واحد يطيبهم كيما يحب. نقلبهم هكذا. Oui. نتجي هكايا au moins 10 minutes، نخليهم هكذا حتى 10 15 دقائق باش يشربوا bien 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 العسل هذا. ومن بعد تشوفوا كيفاش نديكوريهم vite fait. من بعد زعما bien décorer هكايا شويه نلوز ڭليكوتي وان تاع لا غليكيسيت. Voilà le résultat final. شوفوا كيفاش جاو les cigares ديالي. زعما كي تفرن les cigares فرن ديك la même taille، ها فرن ديك كيف كيف. L'odeur ما شاء الله، زرمز داخله يدي فغ معسل. شوفوا كيفاش خرجوا les cigares هادو. Franchement, c'est une recette très très facile. زعما ما تعلمت سلكا وكاوا كي يكون النير خلطت مس شويه جنجلان et ça va être super super bon. Donc voilà la recette نوسيني. J'espère qu'elle va vous plaire. ان شاء الله كنت تعجب la recette هي. ما تعجبها n'oubliez pas دعوة الخير. Et je vous dis à très vite, إن شاء الله. صحة رمضانكم، صحة فطوركم. À la prochaine, إن شاء الله. Prenez soin de vous. سلام.